معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت۔ اللہ کے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے سورہ یاسین کے متعلق ارشاد فرمایا، جو کوئی بندہ سورہ یاسین پڑھتا ہے یا سنتا ہے تو اللہ پاک اس کو پڑھنے سننے کے عوض میں اگر ایک مرتبہ پڑھتا ہے تو اللہ پاک اس کو 10 کلام مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے۔ سورہ یاسین کی فضیلت و برکت بہت ہی عرفہ و اعلیٰ ہے، اور یہ اس کو دعائے حاجات بھی کہا جاتا ہے۔ جو بندہ جس مقصد سے پڑھتا ہے، اللہ پاک اس کے اس جائز مقصد میں اللہ پاک اس کے کامیابی عطا فرماتا ہے۔ اور اللہ کے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، اپنے مرنے والے اعز و اقربا کے قریب پڑھو۔ جب آپ ان کے قریب پڑھیں گے، ان کی روح اس وقت میں قبض ہوگی تو اللہ پاک ان کے لیے 10 فرشتے رحمت کے نازل فرما دے گا، جو کہ ان کے لیے دعائیں مغفرت کریں گے، ان کی نماز جنازہ پڑھیں گے اور اللہ کی بارگاہ میں سفارش کریں گے۔ تو سوچے ذرا، سورہ یاسین پڑھنے اور سننے کے بہت سارے فائدے ہیں۔ اگر ہمارا کام نہیں چلتا، کاروبار کے لیے، برکت و ترقی کے لیے بہت ہی مفید ہے۔ آپ اپنے کاروبار کو شروع کرنے سے پہلے سورہ یاسین کی تلاوت ضرور فرمائیں، تو انشاءاللہ پاک آپ کے تمام کام بنتے ہوئے چلے جائیں گے۔ کاروبار کی رکاوٹیں جو دور کرتا ہوا چلا جائے گا۔ اللہ پاک کا یہ کلام مجید کی اس کی فضیلت و برکت، اس کی برکتیں اتنی ہوں گی، جو رکاوٹیں ہوں گی اللہ پاک اس کو دور فرما دے گا، اور اللہ تبارک و تعالی اس کی برکت سے آپ کی تمام مشکلوں کو آسان فرما دے گا، اور آپ کے کاروبار میں خوب برکت و ترقی عطا فرمائے گا۔ یوں کہیے کہ سورہ یاسین ایک دعائے حاجات ہے، دعائے وظیفہ ہے۔ یہ ایک بہت ہی مشرف اور اہم وظیفہ ہے۔ جس انسان کے کاروبار میں برکت نہیں ہوتی ہو، پیسے میں برکت نہیں ہوتی ہو، تو سورہ یاسین کو پڑھے یا سنے تو اللہ پاک اس کاروبار میں خوب برکت و ترقی عطا فرمائے گا۔ جو کوئی بندہ کسی بھی طریقے کی پریشانی میں مبتلا ہو، اس پریشانی سے وہ چھٹکارا چاہتا ہے، تو سورہ یاسین پڑھ کر اللہ پاک کی بارگاہ میں دعا کرے تو انشاءاللہ اللہ پاک اس کی تمام پریشانیوں کو دور فرما دے گا۔ اور کوئی بندہ اگر بے اولاد ہے تو وہ اولاد کے لیے سورہ یاسین کو پڑھے، پانی پر دم کر کے پیے، انشاءاللہ پاک اس کو صاحب اولاد اللہ تبارک و تعالی بنا دے گا۔ کسی کو کسی طریقے کی بیماری ہے، جیسے سر میں درد ہے، پیٹ میں درد ہے، اور بہت عرصے سے وہ بیمار ہے، تو روزانہ سورہ یاسین کو سنے اور پڑھے۔ اگر پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف سن لے اور پانی پر دم کر کے پی لے، انشاءاللہ پاک اس کو تمام امراض سے شفا یابی ملے گی۔ سورہ یاسین کی برکت سے اس کا جسم صحت و تندرست ہوگا، اور اس کے جسم میں طاقت و قوت آئے گی۔ اور کوئی بندہ اگر یہ چاہتا ہے کہ میرا صحیح جگہ پر نکاح ہو، نکاح کا اس کو پیغام نہیں آتا، اس کے لیے رشتے نہیں آتے، تو سورہ یاسین پڑھ کر اپنے لیے دعا کریں، اپنے بچوں کے لیے دعا کریں، تو انشاءاللہ پاک سورہ یاسین کی برکت سے اس کے لیے غیب سے اچھا رشتہ انتظام ہو جائے گا، یعنی اللہ پاک اس کے لیے اچھے رشتے کا انتظام فرمائے گا، اور اس کے لیے اللہ پاک غیب سے رزق کے بھی دروازے کھول دے گا، خوب برکتیں ہوں گی۔ دکانوں مکان کے لیے بہت ہی مفید ہے۔ آپ اپنے مکان میں پڑھیں تو مکان سے بے برکتی دور ہو جائے گی۔ شیاطین، جن بھوت تمام ہی جتنے ہوں گے، شیاطین شر اور شے ہوں گی، وہ تمام بھاگ جائیں گے، اور اللہ پاک کے فضل و برکت سے، فضل و کرم سے آپ کے اس مکان میں خوب برکتیں ہوں گی۔ دکان میں برکت نہیں ہوتی، گراہک نہیں آتے، خیر و برکت کے لیے اس کو پڑھیں اور سنیں، انشاءاللہ پاک آپ کے دکان میں خوب گراہک آنا شروع ہو جائیں گے، آپ کے کاروبار میں خوب برکتیں ہوں گی، اور اللہ پاک آپ کی غیب سے مدد فرمائے گا، رزق میں، کاروبار میں خوب برکتیں ہوں گی۔ دن کے کسی بھی حصے میں سن لیجئے، بہتر تو یہ ہے کہ آپ اپنے دن کا آغاز کیجئے سورہ یاسین سے، اور نہیں ہو سکتا تو دکان کھولتے وقت کیجئے، یہ بھی نہیں کر سکتے تو آپ دوپہر کے کسی حصے میں، نہیں تو سوتے وقت آپ ضرور سنیں، اگر ہو سکے تو صبح شام کی اس کو عادت ڈال لیں، انشاءاللہ پاک آپ کے تمام کام، تمام رکاوٹیں، تمام آپ کے اوپر جو بلائیں ببائیں ہوں گی وہ دور ہوتی ہوئی چلی جائیں گی، اور اللہ پاک کے فضل سے آپ کی تمام پریشانیاں دور ہو جائیں گی، رزق کے دروازے کھل جائیں گے، پیسے میں خوب برکتیں ہوں گی، دکان میں، مکان میں، کاروبار میں خوب دن رات چوگنی ترقی ہوگی۔ چلیے اب ہم پڑھتے ہیں، اس کو آپ سماعت کیجئے، ایئر فون وغیرہ لگا لیجئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا
ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون
ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ له ولا هم يوقظون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين
لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين
اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ له ولا هم يوقظون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون। अब दोस्तों यहाँ से सूरह यासीन मुकम्मल हो चुकी है। अब आइए हम मुख्तसर सी दुआ करते हैं, उस दुआ में शामिल ज़रूर रहिए और आमीन ज़रूर लिखें कमेंट्स बॉक्स में। और अपनी अपनी दुआ के लिए जिस हाजत के आप तलबगार हैं, जो आपके दिल में हाजत ख्वाहिश है, उसके लिए ज़रूर लिखें। इंशाअल्लाह तबारक व तआला हम आने वाले वीडियो में हम ज़रूर दुआ करेंगे। या अल्लाह पाक, जो हमने सूरह यासीन पढ़ी है, मौला तेरी रज़ा के खातिर या अल्लाह इसके पढ़ने में कोई गलती खामी उससे मुआफ़ अता फरमा। या अल्लाह पाक, हमारी इस सूरह यासीन पढ़ने को हुजूर के वसीले से कबूल अता फरमा। या अल्लाह, जिसने जिस मकसद से पढ़ी सुनी है, अल्लाह सबके पढ़ने सुनने को अपनी बारगाह में हुजूर के वसीले से कबूल अता फरमा। या अल्लाह पाक, इसकी बरकत से हम सब की तमाम परेशानियों को, बलाओं को, बबाओं को दूर अता फरमा। हराफात, बलायात, ख़तरात, हादसात से महफूज अता फरमा। जो परेशान है मौला, उनकी परेशानियों को दूर अता फरमा। जो बीमार है मौला, उन्हें शिफाए कामिला आजिल अता फरमा। जो कर्ज़ में मुब्तला है मौला,
تعالیٰ انہیں قرض سے نجات عطا فرما۔ یا اللہ جو بے اولاد ہیں ان کو صاحب اولاد بنا دے، ان کو نیک صالح اولاد عطا فرما۔ یا اللہ پاک جن کے رشتوں کے انتظام نہیں ہو رہے ہیں، غیب سے رشتے نہیں آ رہے، مولا غیب سے رشتوں کے انتظام عطا فرما، تمام رکاوٹوں کو دور فرما، سبھی کے گھر میں، دکان میں، مکان میں، رزق میں، گھر میں کامیابی اور مولا ترقی برکتیں عطا فرما، رزق میں زیادتی عطا فرما، ہر آفات بلایات خطرات حادثات سے مولا محفوظ عطا فرما، تمام بلا سے وبا سے سب کی حفاظت عطا فرما۔ یا اللہ پاک سب کے ہی ایمان، عقیدے، جان، مال، عزت، آبرو کی حفاظت فرما، سبھی کی دکان میں خیر و برکت کے نزول عطا فرما۔ یا اللہ پاک ہم نے جو تجھ سے دعائیں کی جو اس میں رہ گئی ہیں مولا اسے بھی قبول عطا فرما، حالات ہندوستان کو بہتر عطا فرما، مولا تبارک و تعالی اس ملک ہندوستان کی حفاظت عطا فرما۔ یا اللہ پاک ہم سب پر اپنا فضل کرم رحم عطا فرما، ہم سب کا خاتمہ بالخیر عطا فرما۔